بسم الله الرحمن الرحيم تلك أمة داچی بیان سول دایو ڈلوا قد خلط بشکا ترسویدا لها ما کسبت د دوی دفارا ما بدلا د هغه عمل دا کسبت چې دوی کړی دي ولکم ما کسبتم ستی دفارا بدلا د هغه عمل د چې ته کړی دي ولا تسألون ستی سات پوس پشتنا نسی کے دلائی اما کانو دہغا عمل چیو دوی یعملون کونکی وقالو کونو ہدا وائی اہل کتاب کونو ہدا سی یہودیان او نصارا یا سی عیسایان تحتدو نتاسو باپ سملار باند روان سے قل ورطو آیا اے پیغمبر صلی اللہ علیہ وسلم بل ملت ابراہیم بلکہ مجتبیو دا دن دا ابراہیم علیہ السلام حنیفا چکلکو داللہ پا دن باندی حنیفا چمائلو دا کفر نا ایمان تا حنیفا ما تو انکو شرک لرا ولارو پا توحید باندی وما کانا نو ابراہیم علیہ السلام من المشرکین دا ڈلی دا مشرکانو سا قولو ویس آمنا باللہ زمر ایمان دے پا توحید اللہ باندی وما انزل الینا پا حوت سمی ایمان دے چرالی جل سوی دی ومجتا وما انزل الى ابراہیم فہوت میں ایمان دے چرالے جل سوی دی ابراہیم علیہ السلام تا و اسماعیل و اسحاق و یعقوب او اسماعیل علیہ السلام اسحاق علیہ السلام یعقوب علیہ السلام تا والاسباط او اولاد دیتا وما اوتیا زمر ایمان دے پہغت باندے اوتیا چور کول سوی دی موسیٰ و عیسیٰ موسیٰ علیہ السلام او عیسیٰ علیہ السلام تا وما اوتیا النبیون او پہغت زمر ایمان دے چور کول سوی دی نور پیغمبرانو تا من ربهم دو طرفا درب دی لا نفرقو اس قسم جداوالے نراولو پا ایمان راولو کی بین احد پا میاز دیو تن کی منہم ددینا ونحنو مرچیو لہو خاص اللہ لرا مسلمون تابداریو غاڑا شون کیو فَإِنْ آمَنُوا کچری دی ایمان راوڑے بمثل ما آمنتم پشاند ایمان راوڑ لستے پا قرآن باندی فَقَدْ اِحْتَدَوْا و تحقیق سرا دی پا سملار روان سول وَإِن تَوَلَّوْا کچر دے مخواڑاوے دا ایمان راوڑلونا فا قرآن باندے فَإِنَّمَا هُمْ فَسْيَقِينًا دی فی شِقَاقٍ پا مخالفت کی دی پا سختا دشمنی کی دی
فسيكفيكهم الله ژر دے چی کافی بسی بس بسی استاد طرفا دوی لرا اللہ وهو السمیع خاص دغ اللہ السمیع اوریدن کے دے دہر خبری العلیم پودے فہر تباندی